عرض کیتے جو چہرے اتے ہے دھوڑ اڄاں، پیریں اتے چھالے کھڑن۔ واہ۔ چہرے اتے ہے دھوڑ اڄاں، پیریں اتے چھالے کھڑن۔ کئی ہاڑ دیاں دھپاں اڄاں، کئی پوہ دے پالے کھڑن۔ نہ ڄاݨے کتنے راہ گزر لنگھسن اڄاں کربل وچوں۔ نہ ڄاݨے کتنے راہ گزر لنگھسن اڄاں کربل وچوں۔ کتنے سفر باقی اڄاں محشر دے ݙینہہ والے کھڑن۔ اور آتش ہووے نمرود دی یا ہجر یوسف یار دا۔ آتش ہووے نمرود دی یا ہجر یوسف یار دا، اہل رضا ٻولے نہیں، لب تے لڳے تالے۔ واہ واہ۔ حر توں علاوہ ہر کہیں کوں خوف اندھا کر ݙتے۔ حر توں علاوہ ہر کہیں کوں خوف اندھا کر ݙتے۔ واہ۔ سبط نبی دے واسطے ہتھیں اچ چئی بھالے کھڑن۔ واہ، واہ، واہ۔ لکھ فوج دا کٹھ اپݨی جا، شبیر دا رعب اپݨی جا۔ واہ، واہ، خوب ہے۔ بے شک۔ لکھ فوج دا کٹھ اپݨی جا، شبیر دا رعب اپݨی جا۔ میدان وچ ہر شخص کوں پئے جان دے لالے کھڑے۔ واہ، واہ۔ اور حب علی پہچان ہے مومن منافق دی ظفر۔ حب علی پہچان ہے مومن منافق دی ظفر۔ جسمیں اتے رنگیں دا کیا، چٹے کھڑن کالے۔ حدیث شریف، حدیث شریف۔ حب علی۔ رات قاری صاحب ݙسیندے پئے ہن جو کاؤنٹوی صاحب تقریر کیتی، انہاں آکھیا مولا علی دا ہک دفعہ ناں گھنݨ 100 ختم قرآن دا ثواب۔ حب علی پہچان ہے مومن منافق دی ظفر۔ جسمیں اتے رنگیں دا کیا، چٹے کھڑن کالے کھڑے۔ اور میݙے ایں عشق دے اندر اگر تاثیر ہووے ہا، میݙے ایں عشق دے اندر اگر تاثیر ہووے ہا، زیارت سئیں دی ہر ویلے میݙی تقدیر ہووے ہا۔ میݙے مونجھیں دی شدت وچ کشش ہوندی اگر اتنی، میݙے مونجھیں دی شدت وچ کشش ہوندی اگر اتنی، میݙے اکھیں دے وچ ہر دم لہو دا نیر ہووے ہا۔ میݙے مونڈھے تے قائم سر علامت ہے جو کجھ رہ ڳئے۔ اگر میں حق تے ہوواں ہا، میݙے ڳل تیر ہووے ہا۔ میݙے مونڈھے تے قائم سر علامت ہے جو کجھ رہ ڳئے۔ اگر میں حق تے ہوواں ہا، میݙے ڳل تیر ہووے ہا۔ اور میݙے پیریں دے چھالے وی ݙسیندے پن سفر بارا، مگر میں کربلائی ہوندا، میݙی زنجیر ہووے ہا۔ اور سجا ہویا ہے مقتل وی، تے سر ہن اڄ وی نیزیں تے۔ سجا ہویا ہے مقتل وی، تے سر ہن اڄ وی نیزیں تے۔ کٹیندا پئے سفر چپ چپ کوئی شبیر ہووے۔ قلم گستاخ ہے میݙی، لکھاں میں واقعہ کربل۔ قلم گستاخ ہے میݙی، لکھاں میں واقعہ کربل۔ لہو دے نال حق بݨدا ہے تحریر۔ واہ واہ۔ اگر کربل دے وچ سید کرے پیارا ہا ٻالیں کوں، اگر کربل دے وچ سید کرے پیارا ہا ٻالیں کوں، کہیں لچے دی اے سر وی ظفر جاگیر ہووے۔ واہ واہ۔ میݙے عشق دے اندر۔ کمال سئیں۔ اور کئی محل اسرسن سوچیں وچ، کئی محل زمین تے ڈھہہ ویسن۔ کئی محل اسرسن سوچیں وچ، کئی محل زمین تے ڈھہہ ویسن۔ کئی خواب ترٹ تے اکھیاں چوں میݙی واندی ہنج تے وہہ ویسن۔ واہ واہ۔ کئی رانجھے تخت ہزارے دے تیݙی ڳول ڳولیندے رہ ویسن۔ کئی سر چڑھسن ونڄ سولی تے، کئی سر سولی توں لہہ ویسن۔ میں ہوساں بھانویں نہ ہوساں، اے سفر کریندی رہ ویسی۔ تیکوں حشر ݙیہاڑے تک میݙی آواز بلیندی رہ ویسی۔ میݙیاں ہنجھوں رکیندے کیوں؟ میکوں رووݨ نہیں ݙیندا۔ میکوں پتھر سمجھدے ہو، میکوں آدم بݨݨ ݙے۔ میݙی ہمت بغاوت نہیں، فقط ارمان ہے دل دا۔ میکوں ݙو چار ڳالھیں بس میݙے دل کوں کرݨ ݙیوے۔ میݙے منہ تے نہ ہتھ ݙیوے، میݙیاں ݙسکیاں لکاوے نہ۔ میݙے ساہ ساہ دا مالک ہے، میکوں ہک ساہ بھرݨ ݙیوے۔ میݙا حامی اتھاں کون ہے؟ نمھی مقتل وچوں بھڄدا۔ میݙے ہتھ پیر کھولے چا، میکوں کھل تے مرݨ ݙیوے۔ میݙا حامی اتھاں کون ہے؟ نمھی مقتل وچوں بھڄدا۔ میݙے ہتھ پیر کھولے چا، میکوں کھل تے مرݨ ݙیوے۔ میݙے چوݨے کنوں پکڑے، میݙا دھرتی تے منہ مارے۔ میݙے چہرے کوں دھدھڑ وچ ذرا ڳوہݨ دی چس آوے۔ رقیبو یار کوں آکھو، ڳلاواں کڈھ گھنے میݙا۔ میکوں پھتکݨ دی چس آوے، اوکوں کوہݨ دی چس آوے۔